Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi rabbil alamin. Vessalatu vesselamu ala rasulina Muhammedul Emin. Elhamdülillah muizzil mu'minin ve muzillil kafirin. Elhamdülillahi rabbil alamin. Elhamdülillahi'l vahidil kahhar. Vessalatu vesselamu ala nebiyyina'l muhtar. Hamdü sena juhudiye erdu azmana Rabbi alemi azze ve cellera. Salatu selam-ı Huda lezer dermane derda sultane gula şevane ümmeti Hazreti Muhammed sallallahu aleyhi ve sellem ra. Selama Rabbi alemi azze ve celle lezer ve müslümane zede kadir giran Rabbi. Rahmeta Rabbi alemi azze ve celle lüsser-i miri ve giya Rabbi inşallah. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Xuda azze ve celle dınav ve da selam-i zide biki. Ev selama dınav beri ve da zide bui. Je muhabbeti ve ra, je biralığı ve ra bui vesile. O inşallah ev selama püste vefati ve bui daru selami. Müslüman-i zide kadir giran, Nezike süs saliye Levi memleketi Şevi yılbaşı Piroz kirina Fetha Mekke diye te kutlemiş kirin. Ve şevi Müslüman tene areke ve şevi Müslüman gutene areke dvizungu hişev şeva Fetha Mekke'ye. Xudeci razibin süs sali beri gu kibiye vesile ise Xudeci razibin inşallah süs sali vırday Levi memleketi Güşevi yılbaşı dikevi ki Müslümanı nulü ve şebav Le çar aliye vi velati tene areke Navi Xude ve Peygamberi Xude bilindikin Zikirdikin Ve şevi bi ibadeti Bi ilim Bi zikri dervasdikin Müslümanı zide kadirgiran Peygamber sallallahu aleyhi ve sellem Le bacari Mekke u Le Mekke hata serriye dünye Hicret kir hata bacari Medine Hay salal bajare Medine ma 1391 sala beri hiro Peygamber sallallahu aleyhi ve sellem semede fetih kirne Mekke ji Medine derket beri xada bajare Mekke işte hiro le gorei takvimi hicri emdi maha cemazi el evvel dana de davi ve mehe dana de davi ve mehe da Resul-i Ekrem aleyhi salatu ve selam Ce bazarı Medine derdi keviye. Yani hiro Resul-i Ekrem aleyhissalatu vesselam. Ce Medine derdi keviye. Beri khadide velat-i khayşirin. Beri khadide bazarı Mekke'ye. Ute Mekke fetihdi ki. Dilo peki khun li Mekke ne rıcandın? Mekke bedesi Nebi-i Muhterem aleyhissalatu vesselam te fetih kirin. Khudi Peygamber Cüvegi'ye razı bi inşallah. Ve işkari khaterikan. Ve hatin ve nego sare ve nego sermaye ve nego zivistane ve hatin ve va oda devu devu tijikir ez desti mezina radumusim cavi çuka radumusim ani ve giya radumusim kudu yeke ve biki hazari inşallah ven mir kurri mirane ven can mirin ve fedakariyeke mezin kir ven raun hatine vederi jiboyi rızay rabbi alemi azze ve celle ama hiro لسری دنیه هم برای می مسلمان هنه هم برای می انسان هنه اوانا نولی من ناکنه پرک جوانا پرک نولی من ناکنه هیش او دویزنگو یل باشیه یل باشی سنه باشی نه مسلمان های تقویم تقویم خریسیان های هیش او میلادی یل باشیه ام جه خریسیان را چشکی ناویزن ریوان بیلیه تو ایشی مبریوان تو ننه اوانا کنن Ve şevi le gurey dini ha piroz bikin ama em Müslüman ve şevi le gurey dini wan le gurey urfu adeti wan em nikanin piroz bikin ama em ledinirin hinek Müslümane meci hinci Hristiyana vedatır şevi Hristiyana piroz bikin em ledinirin levi velati zariye Müslümana genci Müslümana nahay le barane le diskotekane le dervane le kafane Şeva yıl başı beklemiş sıkını
ام مالی مسلمان آباد نیرن او مالی گو پنج وقت نمیلیتی نکرن ام هنک مال واد نیرن داره که خواهی چامی هانینه سسلمیش پسلمیش کرنه چرا پیدا کرنه دکی شوا یل باشی وریه ام هنک مسلمان آباد نیرن ری اینه دارنه جامعه سر خدا تینه سر سجده سه چار پنج ریا پیستا حفته که ده ریا پیستا دوین ام چطو جلقه که خال هفدونن مسلمان ده کونه تلاش جلقه مسلمان سمده یل باشی داره مزات جلقه ده کریه ام و مسلمانان دوننه و ام هنک مسلمان دونن اهل نمینه پنج وقتا نمیده کنه اما و آیت خدا عز و جل تشتک فهم نکنه رب عالمی دبیجی گو کفیل رزق ازم جر رزقی خواه مترسن الرزق علی الله خودی کفیل رزقه اما هنک مسلمانا عملی خواه بگوتنا رب عالمی عز و جل نکریه از چه توفی چوالی خواه تجه پره حرام کم به وی اشقیجی چونه لپیش ملی پیانگوی کتن سریه بلیده که خواه ده بلیده خواه کرینه هیویا چکلشا یل باشینه مسلمان وانی دناو مدهنه اما الحمدلله و نیجوانن از و تقدیر دکم و تبریک دکم و نویش و راون هات نویدره خودی یک اوابی که حزاری انشالله مسلمان زیده قدر گران اکثر جی دناو ودا گینجنه گلی گینجا حضرت موسی علیه السلام در دکوی دکی هر توری سینایه جبرای خواه هارون را هارون جی پیغمبره خدا عز و جل هارون آلی کاریا موسا کریه یعنی هارون یاردمجی موسا علیه السلامه به قومی خواه عملی ناکیه بنی اسرائیل عملی ناکیه هارون تلوی داری و تلوانا سرقوریه بکه از ده ترسم گو حیاج توری سینای وگرم ورم وانا تی کبنه ریه کشاش هارون تل سر وان به توانا بشوان برمده هارون لوی داری ترکاندیه حاتیه توری سینای به خدا عز و جل را دکه شوره بکیه چل رویل توری سینای دمینه پر اشارت مزن لوی داره دونه و اشارتانا هیجان حضرت موسی علیه السلام زده کریه گوچه تو حضرت محمد صلی الله علیه و سلم راو معراج لمعراج پر تشت مزن ربو شعده حضرت موسی علیه السلام جی لطوری سینای پر تشت مزن را دوی شعده او وده گره پشت چل روژی شون واده که واره با قومی خواه گوته جم قومی خواه به هیجانه که مزن تیه اما گوده که وی ناو قومی خواه دنیره گو جخارا زیره که برخواه چه کنه زیره که پوته که ناوی یکی سامیریه سامیری زیره ملت گیته و کم کرنه ده سیتله که دا حلاندیه بره قازانه که تواغه که دای جوا زیرانا هیکله که زیری چه کریه او هیکلاجی هیکلکی جب برخای برخه که به زیر چه کریه او ملت دعوت کریه ورن جوی برخی را عبادتی بکن حضرت موسی علیه السلام گوی حالی وان دونه آر به هندر دکوه مچه قاسی مجادله مزن کرن سمد گوانا جبن ظلم فرعون آزاد بون مچه قاسی بدل مزن دان بان هارون دکه ده هارون ده قهره هارون مثلا نگو لوان سرقوریه بکه و چه حال هارون ده بیجه والله برای من چه قاسی جوان را گوت مگو مکن خوده وی قبول ناکه مکن ون کتن ریه کشاشه اما گوه ندانه من یا پیغمبر خود موسا حضرت موسا ده شووته ده شووته او شوات حضرت موسا علیه السلام ته سر زمین او ده کوه نو آیت قرآنه لسر زمان حضرت موسا علیه السلام کتیه نو آیت قرآنه حضرت موسا ده بجه گوه ده آیت قرآنه ده در واسطوه یا ربی ده نو روی وانای به عقل ده نو روی و به انسزانه ده ما تو دکه محلاق بکیه یا ربی یا ربی دناو چاوه و انسان بهش سمد روی وان ما تو دکه محلاق بکیه یا ربی حضرت موسی و گوتنه دکه و گوتنه حضرت موسی دکه و قرآنه حضرت موسی علیه السلام و گوتنه کر و گوتنه دکه وره دوره میجی امجی دکه رو و گوتنه بکنه از وحیدو جگند خامور کسنه جگند گنده پارچینه که وراکم و بوم بازار مدینه و بکم میوان حضرت محمد صلی الله علیه و سلم
لوی در ابراهیم من بتوسته که اغراش میسونه دنگ تیه جه کرم آخارا ایشی خوا سلسز بیدنگ حال بکن گو ام توسته که جه دفع بکن انشالله مسلمان عزیز و بوم باجار مدینه رسول اکرم صلی الله علیه و سلم ده ایچی مسجد نبوی دای این مسجد نبوی ریا اینه مسجد نبوی وی روژه 2400 متر قاره بفکرن امیر و لوی مکانه رونسنه و مکانا تو بپیوی 200 متر قاره یا هی یا تنه مسجد نبوی 2400 متر قاره ده ایچی مسجد نبوی دا لسر هزاری را میر تیدا رونسنه هزار صحابی زیده ترد مسجد نبوی دانه پیغمبر علیه صلات و سلام رابیه مینبریه روز روزا اینه روزا جمعیه نبی محترم جوان را خطبه ایراد دکیه ادس به خطبه دکیه حمد و سناج ناوی رب عالم عز و جل را دده گدس به آیت خدا عز و جل دکیه کاروانا دحیت الکلبی دکوه بازار مدینه دحیت الکلبی شخص کی مزنه دناو کتاب سیر دا امناوی وی انسانی مزن پر زیده دبیسن جبرائیل علیه السلام گوته با محمد علیه السلام پر جارا خواده که صورت دحیت الکلبی صحابیه که جهاتیه صحابیه که یقشقلیه خواده که صورت دحیت الکلبی اوته با پیغمبر علیه السلام کروان کروانا دحیت الکلبیه کروانا که مزنه لمدینه جی قطلقه که هنه که چوکه یه مسلمانه ده جامعه دانه گو کروان جه درواده تیده که وی بازار مدینه هنک لدفیده خن مسلمانی ده هندر جامعه دا گهداری خطبه پیغمبر علیه السلام دکن اوانا فهم دکن گو کروانا دحیت الکلبی حاتیه کتیه مدینه او همه جه جامعه درده که وین بفکرن گلی گنجا گلی مسلمانا ای خطبه دخونه درمان دردا سلطان گلا رحمت للعالمین محمد مصطفی جماعت گهداری دکی جماعت صحابی های وقتی گو از دویم صحابی برا انسان بی خطا و بی قصور نین عقلی و صحابی جی انسانن خطا دکن قصور دکن اما نین اولی منه ده خطی خدا قصور خدا اصرار نکن گو خطی خواه فهم دکن یا جی یک پی فهم کرن دده ده خطی خدا اصرار نکن جوی خطی خواه ودگرن ده زفرن خطا که مزن دکنه جه جامعه درد کهونه رسول اکرم جرا خطبه دخونه جامعه هیدی هیدی بوشتویه لسر هزار میری را شخص ده هندر جامعه دانه جه جامعه درد کهون وروشون واجی عبدالله قره عباس صحابیه که چوکه او جمعه را روایت دکه دوی من به هندری جامعه و نهیری هزار میری چند انسان من 20 انسان تنه ده جامعه دامان جوانا 10 عشره مبشرنه یعنی او کسی لسر روی دنیای خدا عز و جل مزگینا جنت داینه که جوانا سسی جی بلال حبشیه عمار قره یاسیره عبدالله قره مسعوده بو 13 پیا 7 جی جنن 7 جن 13 پیا دهندر جامعه دامان نبی محترم صلی الله علیه و سلم به جامعه وانهیری گاوابره و جامعه تجو هزار میری زیده تر ده هندر جامعه داو گندنگ کروین بهیسن اشقا مال دنه کت دلیوان جامعه بوش کرن پیغمبر صلی الله علیه و سلم بواس سیزده میر کره میرا و دنه ره واللهی دویجه هگر گونجی دوی جامعه دا نمانا گونجی در کتانا بچیانا خدا عز و جل ای دیشت مدینه تجه آر بکرا خدا عز و جل سمد خاطره و ایر لسر مدان نابارینه خدا عز و جل یخصا ای دیشت مدینه تجه آر بکرا گلی مسلمان زیده قدر گران گوهی رو لسر وی مملکتی داجی آر ناباره گوهی رو خدا عز و جل توفانه که جدنه را ناشینه است گمگیا تاو توپل شکل ده حلاق ناکی است نولا و صحابیانا دناو مدا هنک ده جامعه دا مانی هنه هنک وی شوی ذکری دکنی هنه هنک وی شوی روی انسانا سپی دکنی هنه ون هنه مسلمان عزیز ون هنه خدا عز و جل سمد خاطر مسلمان نول و شباو ایر لسر مدا نابارینه حضرت موسی علیه السلام گوت گوتنا حضرت موسی جی کت قرآنه یا ربی وانای بهش
دناو ریوان دامات دیکه مهلاخ بکیه یا ربی امجی به انسان و به مسلمان آباد نیرن هنه که مسلمانه کتنی ریا خریسیانه هنه حضرت محمد صلی الله علیه و سلم ده حدیث خدا ده بیجه گون خانیزی که کی جان قومی بکنسه گون به کی جان قومی را بمشن تمحی العرف و عادت کی جان قومی بکنسه روز قیامت المیدان محسر وندکی بوی قومی را ورنه برحسیبه وندکی جو گونه وان جو صحاب وان را بونه ارتاقه یا ربی وی شبا مبارک دا ام تمحی قومی خریسیان یهودی ها نکن اما دناو مدا هنک مسلمان بی بختنه هنک مسلمان جاهل هنه هنک مسلمان بی عاقل هنه هنک مسلمان ایمان خواهی ضعیف هنه اوانات تمحی لعرف و عدت خریسیان ها دکن یا ربی اوانات بوان را دمشنه یا ربی توا برای مه مسلمانی صاحب که انشالله از و تبریغ دکم و تقدیر دکم و نگوهی شب شب و یل باشیه امجی نولا خریسیان ها لما لخارونن لپی سلویزون برا جنک یاجی برا دی مجمرا جلقه که بکلینه ام هیویا ساعت دو دی شب بن هوایی فی شگا بتقینن ام بیجنگو سالک خلاص سبی ام در واسه سالا دونه و نولی وانا نکر الحمدلله و نهاتنا آرکی و گود که امجی لسر مکه شوری بکن لسر دین اسلام شوری بکن سمده ویجی از وگیا تقدیر دکمه خدا عز و جل خیره وگیا قبول بکن انشالله جوی ارگانیزاسیون شباو را گو کی بیه وسیله ایسه خدا عز و جل جی راضی به مسلمان قدر گران دناو مدا جی هنک انسان بی عقل هنک مسلمان بی عقل هنه پکی امدکی وانا چوکنه نعلت خاندنه قولایه امکانم بیزن یا ربی تن نعلتی لوان ببارینی یا ربی توانی بکی اوانا نونه پیا و گوتنانا گوتنه عاجزانه ام وی گوتنه سمده برای خواهی مسلمان و سمده برای خواهی انسان ناکن ام دکی هیشو لسر سجاده خارونن گوام لحضور رب عالم عز و جل سکنین گوام دست خالبر خدا عز و جل وکر سمده وان ام دکی چاوه خشل بکن سمده وان ام دکی ددلوب هیسر چاوه خواب بارینن یا ربی برای مای کتنی ری خارهنه یا ربی ایمان وان کتیه تهلیکیه یا ربی یا ربی تی ایمان ما و ایمان وان محافظه بکی سمده وان ام دکی بشویتن ام دکی جوان را دعا بکنه مسلمان عزیز یا ربی تو جو دعای مرا اجابت بکی انشالله 1391 سالا بری هیرو هیرو لگوره تقویم میلادی سو یک آرالغیه 2021 لگوره تقویم خریسیانا لگوره تقویم میلادی دکه سالک خلاص بوی ام دکه در باس سالک نوانه ای انسان جاهیل کیفی خواه خواست کنه قتلمه دکنه پیروز دکنه سال دکه بقیده ام پیروز دکنه کیفی خواه خواست دونه حال بو که نزاننه روز بر روز نیزی که حسی دونه روز بر روز نیزی که قبر تاری دونه روز بر روز اختیار دونه گنشتغش دستی وانداره حاجه ویتننه وانا وقت نکانی دکی چواری سری وانه رسول اکرم صلی الله علیه و سلم 1391 سالا بری بازار مدینه درکت هات مکه فتح کرد گلی گنجا گوچتو وی روی مکه هیویا فتح پیغمبر صلی الله علیه و سلم بو هی روجی مکه هنه هی روجی انسان دل خابونی کبر هنه اوانا جی هیویا فتح اسلامه نه رسول اکرم صلی الله علیه و سلم بازار مکه فتح کر ام جی دکی گنده خواه فتح بکن ام دکی آیلا خواه فتح بکن ام دکی شخصی خواه فتح بکن ام دکی ولاتی خواه فتح بکن انشالله پکی نبی معترم صلی الله علیه و سلم مکه چطو فتح کر مکه چطو هات فتح کرن حی سالا برج بازار مکه قوتاندن صد دوه دانه سرسر پیغمبریم اونکی محمد یا ساغ یا کشتی اون انتسیم مکن امی صد دوهی لبر جسد محمد و بدن ود گوتن نبی محترم صلی الله علیه و سلم به ابو بکر صدیق را به وشارتی بگیزه در کتر یا حجرت و دی خاکرن اشکفت دا سیریا من پا
Paşa ve eşkefti derketin beri hadane bazarı Medine tehlike mezin li peşa peygamberi mevu Nebi muhterem hay sala beri bitirse ki bi veşarti ji bazarı Mekke derket hatı Medine. Peki hay sala da bazarı Mekke çıtı fetih kir? Mekke çıtı odı ki fetih bikine? Hiro İstanbul heviya fethiye, Urfa heviya fethiye. Velat velat Müslüman ay, Müslüman aziz, velat velat Müslüman ay. Ama cehadi ve velatana maalesef ne cehadi İslamine, zıkagi ve velatana ne zıkagi İslamine, mali dinav ve velatana da hatini avakirin ne mali İslamine. O Müslüman ilüvi deri yaşamıştığın, navi khan navi Müslümana nezdiser nefsi khadvecim. Ama hareketi mepir neyle zike hareketi İslamine. Yani em Müslümanın ama emhin pir şebav nevune İslam'a. Em jidike fetih bikin, em deke zikagi kha fetih bikin, gundi kha fetih bikin, cahadi kha fetih bikin, riye kha fetih bikin, aile kha fetih bikin, fethake li peşi meyci. Yani Mekke hata fetih kirin, Nebiye Muhterem sallallahu aleyhi ve sellem, jimera sünnete giberda, gudku ey Müslüman, gu ki dara heysel li serriye dünya nola Mekke, tüji herili ve dara fetih bikiye. Peki Mekke'deki çıtı var fetih kirine. Haya Medine nene çekirin. Medine nene avakirin. Mekke nene fetih kirin. Hayatı gündi khanola Medine ne kise. Tünnükani Mekke fetih bikin. Beritiye Medine keçebikiye Medine. Haya Medine neve devleta İslami. Le Medine dengi İslami neke gume gumse. Mekke nene fetih kirin. Peki deki Medine çıtı var ne çekirine. Çıtı emdeki gündi khanola bazarı Medine bikine. Bikine bazarı emniyetiye. Deki peyi nuli Mus'abi kuri Umeyr jinav me derkevin. Genci nuli Mus'abi kuri Umeyr deki derkevin. Lisari desti ve gencana. Yesrib deki buve Medine. Gündi meci deki buvne Medine. Yani İslam lisari pişti genca bilind bu. Genca semede İslami bedeleke mezinda. Muallimi İslami genceki mezin bu. Navi khamus abi kuri Umeyr bu. Hatı bacari Medine. Hafti usi kez. Lisari desti Mus'abi kuri Umeyr. Hatı ser İslami. Mus'ab bilmeme lazımın. Peki emdeki Mus'ab'a çıtu yetiştirmiş kine. Avukasa gençle hember misekiniye. Emdeki va gencana çıtu diri Mus'abi kuri Umeyr'da meşandın bedine. Darul Erkam bime lazımın. Darul Erkam. Yani emdeki var ne areki. Si kez, çar kez, pinç kez. Deki rehbereki mehevi. Mealimeki mehevi. Rehberi tevri mezin. Deki Kur'an-ı sünnet bi. Ligure-i Kur'an-ı sünneti. Emdeki ahlaki haçı bikin. Ligure-i Kur'an-ı sünneti. Emdeki hareket bikin. Ligure-i Kur'an-ı sünneti. Emdeki rida bimeşin. Gwem hatine areki. Me darul erkameki de gundi khada çekir. De zikagi khada çekir. De mehali khada çekir. Je darul erkame deki Mus'abi kuri Umeyr derkevin. Peki darul erkama ki deki çekin. Darul erkama ji rivi riya Hazreti Muhammed Mustafa deki çekine. Nebi muhterem de beji el ulema uverasetul enbiya. Alim varisi peygamberane. Bedesti alim adike darul erkam verne avakirin. Dua darul erkam adike Mus'ab verne inşakirin. Gu Mus'ab hatine inşakirin. Deki Medine verne fetihkirin. Medine hatine fetihkirin. Medine deki ji fethi Mekke rabuvi vesileyi. Paşi deki Mekke veri fetihkirine. Genci aziz, genci delal. Emdeki riya Hazreti Muhammed Mustafa da bimeşin. Temeli ahlaki khabikine ahlaki Hazreti Muhammed Mustafa'yı. Hazreti Muhammed sallallahu aleyhi ve sellem. Be kavmi khava dineri. Be malu meriye khava dineri. Be milleti khava dineri. Be Mekke va dineri. Be Ka'bi va dineri. Sanciye mezin diketine zike peygamberime. Degu gerek vani nemeşi. Gerek vani neve. Va malu meriye min va insanla. Gerek ji putara nerne secde. Gerek va gidişata vani nemeşi. Sanciye mezin kişandın. Uhalli gurey ahlaka ki şebbahu çekir. Ahlaki peygamber sallallahu aleyhi ve sellem.
ahlakaki muhteşem bu, ahlakaki mükemmel bu, ahlakaki muazzez bu, ahlakaki muhallet bu, ahlakaki muhteşem bu ahlakı peygamberime. Berit dedi ki ahlakı haçı biki, ahlakı haşabav biki. Teher ile Avrupa'yı yaşamış bui. Bu şahsa ki bitavan heri, deki beci bu va şahsa emine. Hazreti Muhammed sallallahu aleyhi ve sellem, dina ve toplumi Mekke'de, به پیچی آده ها تراور کرن گوده که یکی پیچی خادرینجا شخص که امین کرا شخص که مکمل کرا و پیچیانا حضرت محمد راورد کرن بری گبو پیخمبر محمد الامین بو الامین بو گبو پیخمبر بو محمد رسول الله نورا حضرت محمد صلی الله علیه و سلم دکه هندری تب شوته و تلسر سجاده خسکینی تنمی کر سمد مسلمان کتنی ری خار تو دکی دعا بکی دعا چاوی تا دکی شل بونه سانجی تا دکی هونه دردی تا دکی هونه دردی تا دکی دردکی مزم بیه دردی تا دکی ند قرش مال دنی وی از چه تو مدل عربی خواه یکسد میش بکیم از چه تو دقا پسید نود پوانی بستینم آتان میش بوم از چه تو خانیه کی خواب کرم از چه تو رو که پیشا بزوجم باوی دزاریانا هم واجی دکی دردی تاوی اما بری وا دردانا دردی تا دکی درد صحابی کرام بی دردی تا دکی درد حضرت محمد مصطفی وی هیرو اسلام هی اسلام سمدت شرف تور مزنه اسلام عزت تور مزنه گوت خزانه ویسه گوت قیمت خو دین خزانه ویسه والله اسلام بسته اسلام جه هر نعمتی مصره دردی تا دکی اسلام به اسلام هیرو گو قاسی دردی ما دنیای دردی ما دنیای ما لسه و دردی ما نه آخرته دردی که می نولا آخرت تونه بنیرن روز به روز انسان دمرنه هین ده پانزه ریا بره ولسر تلویزیون دی لذی مملکتی مسلمانا 28 انسان ما مسلمان ما جوخارن آراقی ها سخته روح خوش دست خدان مرن پکی اون لسر چی وان گریان؟ والله از لسر گنه ایوان گریام لسر گنه ایوان چاوه مشل بون مگو یا ربی وانا به آراقی روحی خواه تسیمه تکرن سوال آده که وانا حضورت های حسابی خواه بدن وانا زاری مسلمان اون چیل که مسلمان اون یا ربی وانا وی حسابی دی که چطور بدنه هیرو لسر روی دنیا روی به هزاران گنج به ایمان دمرنه و گنجانا ایمان نکریه گنجه که گاور گنجه که به ایمان گوهی رو بمرسه گرگ آر به هندری مکوه سون انسان هده که هر ادعاری جهنم ادا بشوته لسر ایمان سزی انسان ها گرگ هندری مه بشوته ام بکلن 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 یا ربی الحمدلله تا نعمت توری مزن نعمت هدایت نعمت ایمان کره دلی من کره هندری من تا بعد وی نعمتی مزن مشرف کرم یا ربی الحمدلله یا ربی لمملکت از لسلی حاتمی سر روی دنیا روز پنج وقت آزان محمدی تی خاندن امدسی منارا دا مزن بون مملکت مملکت مسلمان الحمدلله اما هیرو لسر روی دنیا انسان جه ایمان محروم هنه در دکی تا دکی هویه گنج من تا دکی بشغلیه خادری خودی دا یتسترمیش بکیه از چطور روی آیت که حدیث که از بر بکم لسر زمانی آلمان جا فرانسیس جا چین جا انگلیزی از بشغلم لسر سوسیال مدیه لفلان داره آیت خودی حدیث پیغمبر خودی به زمانی و انسانه جه ایمان محروم مانی از چه تو بگیل موان برا درده که میوانی هوه برا درده ما اسلام به درده ما ایمان به گنورا حضرت محمد مصطفی ام لسر قومی خاکلیان لسر ملتی خاکلیان وقتی گمال و مریم خطا کرن خطا که خودی و پیغمبر خودی جه حض نکری لوی ولاتی ها تکرن گرگ آر بهندری مکوه و دی لوی هاوینه چند ماها بره اهم آواری گفت جبوزوی تی ارفه لوی داره نظام گنده چه هی لوی داره پینج انسانه ما شش انسانه ما سمده مالی دنه سمده عرده کی سمده تاخمه کی لسر جعده لسر قرشین بره هفدان پینج جنازه لسر وی ریحات ندریش کرن
Guiru ev insan ana semede mali dini hevdu kucunese. Gerek ar bihindiri mekevi ar. Müslüman semede dünyaya çıtu hevdu kucuye. Semede dünyaya Müslüman çıtu huni hevdu dirjiniye. Guiru le gundi teji de Müslümana semede buhusek erd. Semede şunye khaniye ki semede darek fıssıqi semede dunmek erd. Guddili hevdiş kenasın, kafi hevdiş kenasın, huni hevdir rijandın, gereketi becerrifi Müslüman, gencimin gereketi bekelin ola Hazreti Muhammed Mustafa, vana çıtu ve kima yedikene, vana çıtu ve kusur yedikene, gerek vaş sarabı ve derd. O adı diya, gütü dukhazi darul erkam çevin, gütü dukhazi Mus'ab çevin, gütü dukhazi Yesri ve buna Medine, و گوته دخازی مکه ورنه فتح کرن تده که سی دلوپا جه بدنی خابدیه سی دلوپا ده حیات تداده که سی دلوپا ون ایمی تا ابن تیمیه عالمه که مزنه اهل عرفه مریه مای همشریه مای مملکتیه مای رحمه خوده لیبه اواد کتاب خدا دویجه ایمان بدلی دخازی او بدلا لسر سی دلوپا تیدائین ایمان لسر سی دلوپا بلند بیه نولا مگوتی گو ام لسر سجاده رو نشتن ام دکی بکلن ام دکی بشوتن یا ربی هیرو و مسلمانا دری خارده دمشنه یا ربی هیرو لسر روی دنیا 7-8 میلیار انسان هنه جوانا سدی 20 مسلمانن اما سدی 8 اکثر ناسی لا یعقلون دو بیجی قرآن گل اکی وان اکثری وان عاقل ناکن او ریوی ریا شیطان علیه لعننه یا ربی وانا دریا شیطان دا دمشنه گوته لسر سجاده رو نشتی دکه چاوه تا شل بوند تا دکه بگریه آر دکه کسوی تا کهوه در دکه تیوانی دکه هوه چاوه تا دکه لسر سجاده شل بونه و دلوپا سفتحه تا دکه وی دلوپی بدیه دلوپا دیا خوده پیغمبر جوه رازی وی مها مها زفستانه مفسیما زفستانه هندری ساره اون خو نادن اما گناه هاوین بیا این خل سر بدنی وارا دلوب باتا جیره وندکه دریه خوده دا خویه جعنی خارج کنه یعنی وندکه دریه اسلامی دا بوستنه هیرو جامعه اکتی آوا کرنه قرآن قرصی اکتی آوا کرنه هیرو درده که مسلمانه که هی هیرو انسانه به ایمان هنه لسر روی دنیا جیهاده ویاته تده که درکه وی ریا جیهاده سمده دین اسلامی سمده خوده و بدنی تده که خوب دیه ترلمیش بویه گوته خوشی جه بدنی خدا خوش عنی خواه گوته ریج کر انشالله واجی دلوپا دیای بدلا دیا تدای بدلا سسیا گوجی خواهات زمان خواهات کر لحیسی سکنی گوهات ایش لتت سکنی گو ایش دکی بخونه بقدیسه در ریا خوده دا مسلمان عزیز نولا صحابی پیغمبر علیه الصلاة والسلام نولا حضرت حمزه لمیدان احد گچتو خونا خدا شونا خواهات زمان خواهات سمد دعوه اسلام تی خونه جی بدن خبر جنیه ایمان لسر و هر سی دلو پانا بلند بیه گو و هر سی دلو پانا جی ده حیات مده هونسه انشالله دکی دارو الارقام و مصعب کره عمیر جناب توبلمه دکی در کفنه او مسلمان عزیز گلی گنجا ون جار جارا درد کفنه ریه که ون دوین گو از دری خودی دا مجادله که بکن دری خودی دا اجی غیرت که بکن دری رب عالمی عز و جل دا اجی خزمت که بکن گو ون درد کفنه ریه خزمت ون دنیرن گو لحیلی وی راست کسک تنه لحیلی وی چپ کسک تنه دو سالن، سه سالن، پین سالن تا دوی درنگی دا درویه دوی وقفه دا تخزمت کیه اما تل در دوری خواد نیریه به یه ساغلم لدر دوری تا تونه نه کسک لدورا تا تونه تا وقاسی خزمت کیه مجادله دکیه اما تو توم به سری خواهی تو توم یکی تنه تا دکیه به سایی و ننیری هیرو از دروی ریه دا دمشمه هیرو از آتمه وی گندی پرچینه که از دکیه صحبتی بکمه از هاتم اما دو انسان تنه لفی درینه دخازی برا یک بی دخازی برا کسک تنه بی دخازی برا هزار بی تیه ایج مارتنه و ننیری سایی و ننیری سمد دین خودی تیه مجادله بکیم حضرت محمد صلی الله علیه و سلم گدر دکوی میعراج جبرائیل علیه السلام دستا دیگری دوی شونه که پیغمبر صلی الله علیه و سلم دنیر هرک پیغمبر به امت خواه ریبا دمشنه
دنیری شخص که پیغمبره که لپش وی پیغمبری یا هشت انسان هنه یا نه انسان هنه ده انسان ها در باسنا که او پیغمبره و امت خا در باسنوه داره دنیری پیغمبره گیده تیه لپش وی پیغمبری یا سه کس هنه یا چار کس هنه او پیغمبره جی در باسنوه داره رسول اکرم دوی منهیری گو شخص که تنه دمشیه تیه مگو یا جبرائیل وا کیه واجی پیغمبره ما قیه که پی ایمان کری لسر روی دنیتنه ما قیه کسه که پی اینا کری لسر روی دنیتنه یا محمد اواجی تنه امت آوی تنه پکی ما حاشا امکانون بیجن او پیغمبرای به قصور بو به خطا بو که مایی قصور ده شخصی وی پیغمبری دا هوا واللهی ام نکانون بیجن یعنی هیرو خطی قصوری که مایی تم ده خدا مگره جار جارا نفس خاکاش بر حسیب که ذاتی هیچ افزی شوا محاسبه امی محاسبه وی نفس خوابه کن اما گو کسک جیل در دوره متن نویسه دری خودی دا سمد خزمت اسلامه برا حوثی تنش که مویجه سغنتیه دی نفس مدای جبون آویجی کسک لدو متنه گو تا دری خودی دا مشیعی حسابی شخصا مکه حسابی نتیجه مکه مویجه هیرو از دویری دا دمشمه ما کی لپی مهیه کسی که بمیرا نامشیه اجی جمال خارونم از مال خادر نکوم اجی ران نوم اجی نمشم دیه بمشیه رسول اکرم گو یکی تنی و پیغمبر اکی تنی و خاصا مجادله دا پیغمبر بو اما کسی که لپش بی پیغمبری جی نسکنیا یعنی امجی گوده ویری دا مشیان گوده ویری دا ما خزمت کر امدکی به سایی خوا ننیرن گو اما صمیمی بن اما درست بن گو ما توخمی خاکر بنی عرده گو او توخما هیرو کس که نویسه گو ام بچاوا کس که بونه وی توخمی نوننسه واللهی گو تا او توخما جدل و جان کریه بنی عرده اسه گو او توخمی تا کری بنی عرده گو او توخمی ایمانی تا رشاندی گو سمد رضای رب عالمی اسه واللهی خودی وی توخمی زایی ناکه او توخما هیرو کس که نویسه او توخمای ده سالی دن پنجه سالی دن کس بویه گو هیرو لذی مملکتی اسلام سر نگاهی سه واللهی او عالم بری ما خودی جی رازی ون وانا توخمه که پری شباو کره بن عرده هیرو خیر وی توخمی هم لسر نگاه سکنینه لذی مملکتی 15 سال آزان محمدی ترکی ها تخاندن لذی مملکتی جامعه کتنه چه حالی ونجمه چه ترزانن لذی مملکتی قرآن خدا عز و جل ها تا یاسا کرن لذی مملکتی چه و چه سر مسلمان دا نات گوه پکی وقاسا تشت سر مسلمان دا هات دا سر باو کالمه دا هات ام هین چه دویل سر نگانه هین چه دویل ویداره گنده پرچینه که ام قال اسلام دکنه ناو حضرت محمد مصطفی ام تینه سر زمان خواه مدح و سنا جرب عالم عز و جل را ددنه ام چه تو ددنه گلی گنجا ای بریم خودی جی رازی من مجادله جی دست خبر ندان نگو هیرو از یکی تنیم ما که بمه چه بقدیه اجیل مالا خارونم ما دکی به شخصی متنه چه بقدیه نا خالد ترینه کرن لعدیر نه خاکر نه ترینه یک هانی ند باخا قرآن ایتمی یاساق بو ایتمی قرآن یاساق بو به وی ترینه حیا قرسی هات پره خدا بلید خاکری چرا سمد گد وی واغون ترینه دا وی گنجی هو بکی قرآنه خدای جی رازوی بدوع الزمان سعید نرسی ونگی ناسکن لسر پلگ جغاره او حقیقت مزن یازد کرن لسر پلگ جغاره او حقیقتانا دناو دست طلبا دا دناو دست عبدالقادر بادل دا بلادو بلادو هیرو خیرا او حقیقت لسر پلگ جغاره هاتی یازد کرن و مملکتای لسر نگاه یعنی امجی دکی بشغلن اسلام هیوی آوه گنج عزیز گنج دلال وندکی هفته نرفوشن وندکی صمیمی ون وندکی دروس بن وندکی جد دعوی خرا صادق بن گون درکتن ریا که وندکی بقلوالغی و ننیرن هیرو کیل با مهی ادفی ریدا بمشم عجو مالو مری من دکی لوما جمع بکن یا دکی لوما منکنه تو دکی گوی خانه دی لوم مالو مری آی تو دکی دری خودی دا بمشی جوی مشاندن من خودی و پیغمبر خودی راضیه یخصا نرازیه تا که درده تا دکی راضی بونا رب عالم عز و جل ویه
Eğer Kudüs'ten razı beyse, alem tevcü tabiqa harise, tü ehemmiyete hatunne, tü faydaha, tü kimaya hatunne. Eğer Kudüs'ten razı beyse, alem tevcü'ten razı beyse, vallahi tü fayda vecitunne, tü kıymeta ve tü kadra vecitunne. Ya Rabbi tüzme razı be, ya Rabbi tümeci cihar razı be ki, inşallah Kudüs ve giyar razı be. İnşallah onji ji Xwedê razî bin. Radiyallahu anhum ve radu anhu dibêje Xweda azze ve celle. Ewanayê ji Xwedê razî ne, Xwedê jî ji wan razî ye. Ya Rabbi tu şadeyî di vê şeva mubarek da semede rizayê te em hatine arekê. Ya Rabbi semede rizayê te em kom bûn. Ya Rabbi tu vê rizaliqiyê xwe qebûl bikî. Ya Rabbi goçû tu li vê derê em rûnişine. Ez eminim min bi hadîsa pêxember sallallahu aleyhi ve sellem îman kiriye va cemaata na dev û dev tu ji melayîketin melayîket anî wegiya rad û mûsine destê xwe li ber xwedê vekirine dua dikine diwê zingu ya rabbî tu gunê va misilmanan afû mexfîret bike ya rabbî semede xatirê van melayîketana gunê me afû mexfîret bike ya rabbî ehlaqê me li gorê qur'anê li gorê sunnetê înşa kirin bide ava kirin bide înşallah guwe ehlaqê xwe li gorê qur'an û sunnetê we ava kir we înşa kir we darul erqam çê kirin ji we darul erqamana dikî mus'abê kurê umeyrê derkevine mus'ab ne navî şexsekî ye mus'ab roleke rol hîro gu kî di wê rêda bimeşêse ewa jî mus'ab e Xwedê azze ve celle me mus'abê esra 21 kî înşallah gu mus'abê kurê umeyrê ji darul erqamê derketin ji navê me derketin mus'abê kurê umeyrê guherine kê derê se dikê wê derê biguherînine wê derê dikê bikine bajarê medeniyetê gu medeniyet li derekê hate avakirin li navê wê medeniyetê dikê sanciyeke mezin derkevê Ew sanciya dike sanciya İslamê ve hîro li ser rûyê dinyê însanê hêviya îmanê hene em derkevin li ser rûyê dinyê belavin em wana jî hûn ne ser îmanê Ya Rabbi tu derdê me bikî derdê ahiretê tu derdê me bikî derdê îmanê tu derdê me bikî derdê îslamê înşallah hûngî bi careke din xêratin serê sera û serçava hatin rehma Xwedê azze ve celle li bavûdiyê vegiya be خدا عز و جل دست و دست مری و لجنت فردوس بگین هفته انشالله و آخر دعوان ان الحمد لله رب العالمين رضا لله الفاتحه مع الصلوات